Donc, salam alaikum pour les élèves de première année. Le travail de R, la réaction des plans sur un solide en contact avec un plan. Donc, on a deux cas, soit le contact s'effectue avec frottement ou le contact s'effectue sans frottement. Donc, pour le premier cas, si les frottements sont négligeables ou ils n'existent pas. Dans la réalité, les frottements toujours existent, mais on peut les négliger devant les autres forces. Donc il كانوا الاحتكاكات قليله بزاف تنهملوها ولا ما كايناش cas des frottements négligeables R est perpendiculaire au plan de contact. R كتكون عموديه على السطح. وبالتالي الا بغينا نحسبوا لو طرافاي مشينا من واحد لو بوين هنا حتى لواحد لو بوين هنا نسمي هذه A وهذه B. Donc le travail égale à 0. علاش؟ لأن R est perpendiculaire au vecteur AB. Vecteur déplacement AB. Par exemple, حيت هنا ما رسمتش AB. Donc هي R هنا أنا رسمت هنا R. هي R هي عمودية على المتجهة AB. إلا رسمنا المتجهة AB par exemple نصايبها بلون صفر هي. ها هو. Donc عندنا R كي دايرة معها عمودية. Donc le travail de R égale à 0. Donc هي اللي درنا هنا. Donc le travail de R est égal à 0. Le deuxième cas, si les frottements n'est pas négligeable, s'il existe les frottements, R n'est pas perpendiculaire mais incliné et dans le sens opposé de mouvement s'il y a un mouvement. Cas du contact avec frottement, R n'est pas perpendiculaire au plan de contact. C'est-à-dire مايلة. عندي un plan horizontal محطوط عليه واحد الجسم كيتحرك عليه هنا R. مثلا الا كان الجسم كيمشي من اليسار لليمين دو غوش فيغ لا droite R اللي هي هاد الخضرا كنديروها مايله سيغتان انغل بارابور لا نورمال. لا نورمال هو العمودي. دونك هادي هي R هو لا نورمال كتميل لهاد لونغل باش مالت غنسميوها في من بعد وغنسميوها زاويه الاحتكاك لونغل دي فروتمون في. دونك اون في لا بروجيكسيون ديال هاد R sur l'axe normal. Had R, il s'appelle R normal, la composante normale de R. Et on fait la projection sur la tangente au plan, le plan في هذه الحالة R tangentiel est égal à F. إذا ندير قوى الاحتكاك les forces de frottement اللي كنسميوها petit f راه ما هي إلا la composante tangentielle زعما الإسقاط ديال R على المماس للسطح تسميوها la composante tangentielle مركبة المماسية. دونك هاد R هادي هي Rn plus RT vectoriellement. دونك R est égal à Rn plus RT. إلا حيدتي لي فيكتور غالطة. هذا الطول إلا حيدتي لي فيكتور كيعني هذا الطول لا يساوي هذا الطول زائد الطول، ولكن إلا درتي فيكتور كعندنا صحيحة. دونك كنسميو R normal la composante normale بالعربية المركبة المنظمية و RT est égal à F la composante tangentielle aux forces de frottement. هاد l'angle اللي هنايا il s'appelle phi l'angle de frottement كنسميو tangente ديالها هو le coefficient de frottement. Donc le coefficient de frottement كنسميو كا tangente ديال phi. شنو هو التونجونت ديال هاد l'angle هذا؟ هو l'angle opposé sur l'adjacente. يعني الضلع المقابل على المحاذي. يعني هاد segment يعني اللي opposé c'est sur segment adjacent. هاد segment هادي opposé راه هي F هي الطول. انا غنرسمها هنا ها هي لونغل في كي كنرسموها تنكتبوها وهادي هي R tangentiel ou bien petit f حيت R tangentiel هي petit f. إذا إلا بغينا التونجونت هو المنظم ديال F على المنظم ديال R لا نورمال يعني لا نورم دو F sur لا نورم دو Rn جوج موجبين F و Rn. دونك K إيكال تونجونت في. دونك دابا حنا هادشي كله ديال سانكيام فقط هنا اللي جاتنا الزيادة هي لو ترافاي دو R من متى تكونش عندنا فروتمون كيكون نيل. دابا في لو كا دو فروتمون لو موفمون هكذا غادا دونك R مايلة في لوتر سونس. دونك ها هي عندنا هنا عاود هنايا هذا هو R تونجونسيال ولا F وهذا R نورمال. هذه هي لونغل في وهذه R.
Donc le travail de R, بما أن R هي R normal زائد R tangentiel اللي هي F, donc le travail de R هو le travail de R plus le travail de F ou bien R tangentiel, soit كتبنا R tangentiel soit كتبنا F. هنا le travail de Rn plus le travail de F هو le travail de R, حيث R هي la somme vectorielle de Rn plus F. Puisque Rn est perpendiculaire au vecteur AB, donc le travail de Rn est égal à 0. حيث متعامدة. إلا كان un vecteur عمودي على un autre vecteur, le produit scalaire nul, donc le travail de Rn toujours nul. اش كيبقى le travail de R؟ le travail de R هو le travail de F، لأن هادي مشات. هادي غادا تمشي، يبقى le travail de R هو le travail de F. هيا Rn عمودي على AB. هيا وشنا هو le travail d'un vecteur F؟ هو F multiplié par le vecteur déplacement AB اللي هو F fois AB fois cos le l'angle FAB. لاحظ F هاد الحمراء هادي غادا لليسار و AB الفيكتور AB غادي لليمين. شنا هو لونغل اللي بيناتهم؟ هو 180. ها هو F هذا AB الفيكتور AB هو هاد الصفر و الفيكتور F هو هاد الأحمر. هذا الزاوية بيناتهم هي 180. علاش 180؟ حيت متوازيين و متعاكسين. نقدو نديبلاسيو F، هاد F هادي نديبلاسيوها هنا، غادي تولي لنا الزاوية مستقيمية بينات لي دو فيكتور. مثلا هاد الفيكتور هذا الصفر انا غادي نديرو لتحت بوحدو، ها هو AB، ونجيب عندو هاد الفيكتور R اللي هو هاد F اللي هو هنا، ها هو. اذا بحيث تنديرو لي دو فيكتور كيبداو من نفس النقطة. شنا هو عندنا يعني من هنا لهنا؟ شنا هي لونغل اللي كاينه هنا؟ سيتي 180. 180 لونغل اللي هنايا هي 180 درجة. دونك إلا بغيت ندير يعني لو travail de F، نمشي من A vers B، هو F fois AB fois الكوس ديال 180. والكوس ديال 180 معروف هو ناقص واحد. إذن هذا غادي يساوي ناقص واحد هذا. إذا غيبقى لنا F fois AB، نديرو ان بوان هنا، الضرب هذا فوا ناقص واحد وناقص F fois AB. توجور غيخرج لنا لا عندنا احتكاكات، دايما لو travail دو F هو موان F fois AB. إذا كانت عندنا حركة مستقيمية موان F fois AB، كانت عندنا حركة منحنية هاد AB غادي يصبح لنا قوس موان F والقوس AB. دونك هنا لا رجعنا لو كا اللي عندنا حنايا، دونك هيا F fois AB. دونك لو travail دو R هو لو travail دو F، و لو travail دو F هو F fois AB fois cos 180. cos 180 يتعوض بناقص واحد، هيا ناقص F fois AB. توجور غتولي عندنا علاقة نقدرو نديروها مباشرة من تيكون عندنا يعني احتكاكات. Si les frottements sont négligeables, ça veut dire petit f égale à 0. و إلا كانت petit f égale à 0 راه مبقاش عندنا le travail de R est égal à 0. غنرجعو لو كا ديال الأولى. دونك إلا شدينا شنو بغينا نفهمو من هنا، دونك إلا عندي contact sans frottement, le travail de R est égal à 0. علاش؟ لأن R perpendiculaire au vecteur déplacement AB. Si il y a des frottements, donc le travail de R est égal au travail de F égal à moins F fois AB, les mouvements rectilignes. Et là, on a un mouvement curviligne, منحنية, moins F fois le cos AB, multiplié par l'arc AB. C'est la conclusion. On a une petite application. On a un petit exercice. Un enfant de masse M égale à 30 kg glisse sur un plan incliné d'un angle alpha égal à 45 degrés par rapport à l'horizontale.
faire un schéma et représenter le vecteur P, car quel est le travail du poids P lorsque l'enfant parcourt une distance L égale à 4 mètres, onde G est égale à 10 newtons par kilogramme. On suppose que les frottements sont négligeables. Calculer le travail de R, la réaction des plans inclinés. Pour que la vitesse de l'enfant soit constante, calculer le travail de frottement et déduire l'intensité des forces de frottement. Calculer le travail des forces de frottement et déduire l'intensité F des forces de frottement. خاصك توقف الفيديو وتحاول تصايب هذا l'exercice عاد تشوف الجواب. Donc, un enfant de masse M égale à 30 kg glisse sur un plan incliné d'un angle alpha égal à 45 par rapport à l'horizontale. Faire un schéma et représenter le vecteur P. Donc, إلا بغينا نرسمو حنا الشكل ديالنا هو هذا. هو واحد الدري كيزلق على سطح مائل من A حتى ل B. وقال لك رسم لينا تاع B. نرسمو B ماشي مشكلة. B هي هذه. دائما P est perpendiculaire à l'horizontale. دائما هي عمودية على السطح الأفقي P. ماشي بالضروري نديروها حتى لتحت، ما نديروهاش مايلة بحال شي تلاميذ تيديرو ليها هكدا، تيديرو لنا P معوجة هكدا ولا هكدا، غلط. P toujours perpendiculaire au plan incliné, perpendiculaire au plan horizontal. دونك هذه هي الفيكتور بي، نرسموها نسمو بي عندها هنا. شنو قال لنا في السؤال؟ قال لنا رسموا الشكل وبينوا عليه يعني لو بوا، هادشي اللي قال لنا. دونك هاهي بي رسمتها. شوفوا السؤال الثاني هنا. Calculer le travail de poids P lorsque l'enfant parcourt une distance L est égale à 4 mètres dont G est égal à 10 newtons par kilogramme. سبق لينا شفنا في واحد الفيديو آخر بأن le travail de P soit il est moteur lorsque le corps glisse de haut vers le bas. Le travail de P on peut le remplacer par MGH avec H la différence de l'altitude entre le point de départ et le point d'arrivée، يعني فرق الارتفاع ما بين النقطة الأولى والنقطة الأخرى. أو bien إلا كان طالع سي المونت لو travail de P est égal à moins MGH مع H دائما هو فرق الارتفاع بين النقطة الأولى والنقطة الأخرى. وإلا كانوا les deux points se situent sur même horizontal le travail de P est égal à 0. Ou bien نقدروا نخدموا si l'axe Z est dirigé vers le haut le travail de P est égal à MGZA moins ZB. Si l'axe OZ est dirigé vers le bas le travail de P est égal à moins MGZ الأولى ناقص Z الثانية. دونك حنا نخدموا بالحل اللي عجباتنا وخلاص. نرجعوا للشكل اللي عندنا هنا. دابا الجسم غيجينا من الفوق يجلس vers le bas من A نحو B. إذا لو موفمون غادي في هاد لو سونس دونك لو كور تاعنا كينزل. دونك لو travail de P est positif. لو travail de P شنو غيساوي لنا؟ و عفوا égal M مضروبة في G fois H. Donc le travail de P de A vers B est égal MGH. De A vers B. égal à MGH. H كيفاش كنديرو؟ كنرسمو واحد المستقيم يمر من B horizontal وكنديرو لا بروجيكسيون ديال A على هاد المستقيم هذا. فانا كنتعطلو شي شويه هنا. هذه هي H.
هاد لونغل الفا اللي هنا راه هي هاد لونغل توجور الفا اللي هنايا. اش كيخرج لي هاد اش هو لوبوزي دو الفا، مقابل مع الفا، و ا بي هو ليبوتينوس الوتر لانه مقابل مع القائمة. فوايي دونك الا شدينا اش وقسمتها على ا بي غتعطيني سينوس دو الفا. دونك اش هي ا بي سينوس دو الفا، وهاد ا بي سماها ال، دونك هي ال سينوس دو الفا. نعوضوها هنا، شتي هادي نشدو هادي ونعوضوها هنا، فغيعطينا الشغل تاع بي، لو ترافاي دو بي يساوي ام جي يساوي و اش غادي نبدلها ب ال ف سينوس ديال الفا. وكون كان الجسم طالع غادي تجينا بحالها، غير غادي تكون عندنا موان ام جي اش هي موان ام جي ا بي سينوس الفا. وإلا كانت ا بي مع تيمشيو على مثلا هنا تيمشيو على افقي، راه بي عمودي على ا بي، لو ترافاي ايت ايكال ا زيرو. دونك هو لو ترافاي دو بي ايت ايكال ا ام جي اش، انا رسمت اش هنا، سينوس دو الفا هو اش على ا بي، دونك اش هي ا بي سينوس الفا، ا بي هي ال، دونك ال سينوس الفا، وعوضناه هنا اصبحت لنا ام جي و اش عوضناه ب ال سينوس دو الفا. ابليكاسيون نيميريك اللي راه ساهلين تعويضات، يخرج لنا لو ترافاي دو بي ايت ايكال ا 848,52. دابا لا troisième question قال لنا on suppose que يعني les frottements sont négligeables, calculer le travail de R. Puisque les frottements sont négligeables, le travail de R égale à 0. شفناها في الدرس لأن R est perpendiculaire au vecteur AB. Donc les frottements sont négligeables, le travail de R égale à 0. La troisième question, ou bien la quatrième question, pour que la vitesse de l'enfant soit constante, calculer le travail de frottement et déduire l'intensité de F des forces de frottement. باش تكون عندنا حركة السرعة ثابتة وعنده حركة مستقيمية، عندنا mouvement uniforme et rectiligne. Donc la somme des travaux égale à 0. علاش؟ لأن la somme des forces égale à 0. Donc là كانت la somme des forces égale à 0 نضربو كاع عليه كل force في A B vecteur F و A B غيعطينا la somme des travaux égale à 0. دونك هي اللي غادي نخدمو بها حنا. هيا quatrième la force R et la réaction du plan du poids P. جرت القوى les forces appliquées sur l'enfant et R, la réaction du plan et son poids. V égale à une constante, donc la somme des travaux égale à 0. تعاد les deux forces, c'est un des juges. Donc le travail de R égale à moins le travail de P. Le travail de P égale à 848,52. Donc le travail de R égale à moins 848,52 joules. سبق لينا السؤال الأخر قلنا trouver la force de frottement. حنا سبق لينا شفنا بأن le travail de F est égal à F scalaire AB و F راها متعاكسة مع AB هي moins F fois AB ونعوضوها مباشرة. le travail de F est égal à moins F fois AB ou bien تكتب F fois AB cosinus ديال 180 وتستنتج F. Donc le travail de F est égal à moins F fois AB اللي هي L ونستنتجو بأن F هي moins le travail de F sur L ونعوضو. تلا مبانش لينا هنا باغ اكزومبل غادي تبغي ترسم R غادي ترسمها مايلة وعكس منحى الحركة هكذا غادي تكون R. دابا الجسم نازل بحال هكذا، هاد اللي درتها بالكحل هي R مايلة.
دونك هذه هي اللي غادي تكون عندنا ار. فيكتور ار. إلا درنا لها لا بروجيكسيون على لا نورمال، شتي لا نورمال هو هذا الضلع هذا المستقيم هذا، غادي تعطينا ار طونجونس ار نورمال الاسقاط العمودي. ولا درنا لها الاسقاط العمودي هنا غادي تعطينا ار طونجونسيال اللي هي اف. دونك هذا الفيكتور هذا هو فيكتور ار نورمال عمودي على المتجه اب. واخا مرسمتوش مزيان، عمودي على المتجه اب. دونك لو طرافاي دو ار نورمال ايكال ا زيرو، فغيبقى لنا لو طرافاي دو اف هو لو طرافاي ديال هاد الفيكتور الصفر اللي عندنا هنايا اللي هو اف. كنلاحظوا المتجه ا بي نازله و اف كي دايره عكس منحى الحركه، داكشي باش غيجينا لو طرافاي ديالها اي نيجاتيف، الزاويه هي 180. دونك لو طرافاي دو اف est égal à moins le travail de R est égal à كما درنا هنا لو طرافاي دو R هو لو طرافاي دو F، و لو طرافاي دو F لقيناه هنا هو moins le travail de P. Le travail de F égale à moins F fois AB، et AB غنبدلوها ب L ونستنتجو F هي هادي. وإلى اللقاء.